اسمس بچ پھنگت بیسمس چوڈ طرفن اچانس پوت کینو خصن ان ائیڈنٹیفائیڈ نمبر تیمے کورمس فائرز بالکل کانس سچم فبی چھیتا ہمز اس کانس اور اللہ تعالی کو رحم فائران ان سکرین سے سٹول لڑک اف فائر کو اسان کو اور اللہ تعالی کو رحم بچو چلو سر کیچ پولیس مود از کانسٹیبل اس ان سر یمن لگ بھگ 8 گھنٹہ برونٹھ اس یتنس ای مومن چھکی Nu, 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 nu.